ریٹ ءِ گران نیادی ءِ سبب ءَ عید ءِ رونقاں کمی اتکگ۔ ہمک چیز مہلوک ءِ دسترس ءَ چہ ڈن بوگ ءِ سبب ءَ بازار ءَ مہلوک ءِ مچی میڑی کم بوتگ۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ اے گران بھائی ءَ دو وہد ءِ نان پورا کنگ مشکل اِنت۔ دومی نیمگ ءَ تاجر برادری ہم گوشگ اِنت کہ اے سال آہانی کاروبار ہم سستی ءِ آماچ اِنت۔ نوشکی ءَ آرت ءِ بحران ءَ پد نوں شکر ءِ تنگی ءِ سر چست کنگ ءَ اِنت۔ مہلوک ءَ شکر سور ءِ نیاد ءَ رسگ ءَ اِنت۔ نوشکی ءَ شکر ءِ بحران ودی بوگ ءِ سبب ءَ منافع خوراں شکر ذخیرہ کتگ اَنت ءُ بلیک ءَ بہا کنگ بوگ ءَ اَنت۔ بلیک ءَ 150 کلدار فی کلو بہا کنگ بوگ ءَ اِنت۔ حکمران اتحاد ءَ سپریم کورٹ پریکٹس اینڈ پروسیجر بل ءِ درگت ءَ درخواست ءِ سرا عدالت عظمی ءِ ہشت باسکی بینچ رد کتگ۔ بنشون ءِ ردا بنجاہی وزیر قانون اعظم نذیر تارڑ ءَ حکمران اتحاد ءَ ہوار دراہیں سیاسی گلانی راہشوناں گوں پریس کانفرنس کتگ ءُ گوشتگ کہ سپریم کورٹ پروسیجر اینڈ پریکٹس بل صدر مملکت ءَ راہ دیگ بوتگ ءُ آئی ءَ آئینی اختیار کارمرز کنان ءَ آرٹیکل 75 ءِ ردا بل واتر روان داتگ۔ جتائیں شکانی جوائنٹ سیکشن ءَ اے گپ ءِ سرا ڈسکس بوہگ ءَ اِنت۔ آئی ءَ گوشتگ کہ پارلیمنٹ ءَ دوبر اے بل دوبر چاری واستہ صدر مملکت ءَ روان داتگ۔ آ 20 اپریل داں ایشی ءَ ایگزامن کت کنت۔ پولیس ءَ پی ٹی I راہشون مراد سعید ءِ ہلاف ءَ مقدمہانی تفصیل اسلام آباد ہائی کورٹ ءَ جم کتگ اَنت۔ اسلام آباد ہائی کورٹ مراد سعید ءِ مقدمہانی تفصیلانی درگت ءَ کیس گوشدارگ بوتگ۔ جسٹس ارباب محمد طارق ءَ کیس گوش داشتگ ءُ ایف آئی اے پولیس ءِ مقدمہانی تفصیل جم کتگ اَنت۔ ایف آئی اے ءَ گوشتگ کہ مراد سعید ءَ ہچ مقدمہ نیست اِنت، جبکہ پولیس ءَ مراد سعید ءِ سرا ہشت کیس جوڑ کتگ۔ تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءَ سرکار ءَ گوں نندگ ءُ گپ ءُ تران کنگ ءِ سرا ہم پت ظاہر کتگ۔ یک انٹرویو ءَ فواد چوہدری ءَ گوشتگ کہ سرکار اگاں قانون ءَ ترمیم کنگ لوٹی، گڑا ما نندگ ءُ گپ کنگ ءَ ساڑی ایں، بلے آمید گس ءُ اسٹیبلشمنٹ ءَ بہر ءُ بانگ کنگ ءِ گپ کنگ مہ بیت۔ آئی ءَ گوشتگ کہ سرکار آئین ءِ سرا ججانی بہر ءُ بانگ کتگ ءُ سیاسی اسکورنگ قابل قبول نہ اِنت۔ چیئرمین پی ٹی I Imran خان ءَ پیسریگیں مزن وزیر نواز شریف ءَ را رد ءِ نشانگ جوڑ کنان ءَ گوشتگ کہ بزدلیں مردم نواز شریف جوڑ بوت کنت، لیڈر جوڑ بوت نہ کنت۔ عمران خان ءَ زمان پارک ءِ کارکناں گوں افطار کتگ ءُ ہمے درگت ءَ آئی ءَ گوشتگ کہ اگاں پی ٹی I ءَ موہ رست گڑا دوبر ملک ءَ مھکم جوڑ کنیں۔ عمران خان ءَ گوشتگ کہ لیڈر بوگ ءِ واستہ دلیر بوگ لوٹیت، نواز شریف ءِ وڑیں مردم لیڈر نہ بنت۔ I am ایف ءَ پاکستان ءِ واستہ مالی سال 2023 ءُ 24 ءِ آؤٹ لک شنگ کتگ۔ رپورٹ ءِ ردا سال ءِ گڈ سرا داں گران نیادی شرح 27.1 درسد بیت۔ دیمے مالی سال ءَ تیوگیں دنیا ءِ گران نیادی شرح گیش بیت ءُ پیداوار کم بیت۔ گران نیادی ءِ کنٹرول کنگ ءِ واستہ شرح سود ءِ گیشی ہژدری اِنت۔ مستونگ ءَ موسم بہار ءِ بندات بوتگ۔ موسم بہار سارتی ءِ ہلاسی ءِ نشانی اِنت۔ موسم مستونگ ءِ پٹی دمگ بہار ءِ موسم کٹینگ باز بیت ءُ مستونگ۔ مستونگ ءَ موسم بہار ءِ بندات بوتگ۔ موسم بہار سارتی ءِ ہلاسی ءِ نشانی اِنت۔ مستونگ ءِ پٹی دمگ بہار ءِ موسم ءَ کٹینگ باز بیت۔ مستونگ ءَ کٹینگ ءِ نارشت جوانیں وڑے ءَ جوڑ کنگ ءُ ورگ بیت۔ شہداد کوٹ ءَ گران نیادی سبب ءَ درزی ہم جنجالانی آماچ اَنت۔ سرکار ءِ ردیں پالیسیانی سبب ءَ گران نیادی ءِ سبب ءَ درزیانی بیپار ہم نہ بوگ ءِ برابر اِنت۔ درزیانی گوشگ اِنت کہ اے سال ءَ عید ءِ سیزن ءَ گران نیادی ہمینچو بوتگ کہ گد دوچگ کم بوتگ۔ صحبت پور ءَ عید ءِ نزیک اتکگ ءُ بلے گران نیادی ءِ سبب ءَ درزیانی بیپار نہ بوگ ءِ برابر اِنت۔ اے سال ءَ عید ءِ سیزن ءَ درزیانی دکان مہلوک ءِ مچی مڑی کم اِنت۔ عید ءِ کم روچ سر اتکگ، بلے درزیانی دکان ءَ گد ءِ دوچگ ءِ رش باز کم اِنت۔ شہداد کوٹ ءِ دمگ غلام نبی ساسولی ءِ تالاب خان جان شودگ ءِ نیام ءَ دو چک بکتگ ءُ بیران بوتگ اَنت۔ دوئیں وت مہ وت برات بوتگ اَنت، تالاب ءَ جان شودگ بوتگ اَنت کہ بیران بوتگ اَنت۔ آیانی لاش کشگ ءُ تعلقہ اسپتال شہداد کوٹ ءَ سر کنگ بوتگ اَنت۔ لاڑکانہ ءِ قائد قائد عوام یونیورسٹی ءِ استاد ءُ ملازماں پگار نہ رسگ ءِ ہلاف ءَ زہرشانی درشان کتگ۔ لاڑکانہ پریس کلب ءِ دیما زہرشانی کنان ءَ استاد ءُ ملازماں گوشتگ کہ اپریل ءِ 11 تاریخ بوتگ، بلے مارا انگت ءَ پگار دیگ نہ بوتگ۔ نوں عید ہم نزیکیں، بلے آ انگت ءَ پگار ءَ چہ زبہر اَنت۔ اوستہ محمد ءِ دمگ گوٹھ سجن خان بلیدی ءِ لوگانی سرا تیرگواری کنگ ءُ شش لوگ سوچگ بوتگ اَنت۔ دمگ ءِ مردماں وتی کمک وت آس توسینتگ ءُ آس لگگ ءِ سبب ءَ ہچ وڑیں جانی تاوان نہ بوتگ۔ دمگ ءِ مردماں زہرشانی درشان کتگ ءُ گوشتگ کہ دمگ ءِ بااثریں مردمانی گوشگ ءِ سرا مئے میتگ ءِ سرا پولیس ءِ ہمراہی ءَ بیڑ برگ ءُ مئے لوگ سوچگ بوتگ اَنت۔